اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل ۽ مون سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم شهباز شريف سڀاڻي ڪوئيٽا جو دورو ڪندو، وزيراعظم سان وفاقي وزير به گڏ هوندا، وڏي وزير ۽ ٻين سان ملاقات ڪندو، شهباز شريف کي صوبي جي سيڪيورٽي صورتحال تي بريفنگ ڏني ويندي. سنڌ حڪومت پاران ڪچي ۾ ڌاڙيلن خلاف اڄ کان گرينڊ آپريشن شروع ڪرڻ جو اعلان، صوبائي گهرو وزير ضياء حسن لنجار چيو آهي ته ڪچي ۾ اڄ کان وڏو آپريشن شروع ڪري ڇڏيو آهي، پاڻ کي وڏو چيمپيئن سمجهندڙ ڌاڙيلن خلاف بي رحماڻيون ڪارروايون ڪنداسين، آپريشن ۾ في الحال فوج جي ضرورت نه آهي، پنجاب پوليس کان مدد ورتي ويندي. سکر ۾ I جي سنڌ سان گڏ پريس ڪانفرنس ڪندي صوبائي گهرو وزير وڌيڪ چيو آهي ته ڌاڙيلن خلاف آپريشن ۾ رينجرز سنڌ پوليس سان گڏ هوندي، هٿيار ڦٽا ڪندڙ ڏوهارين کي موقعو ڏنو ويندو، ڪيسن کي منهن ڏيندا، صوبي ۾ هن وقت ڪٿي به حفاظتي ڪانوائي نه ٿي هلي. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته پي ٽي آء پنهنجي ڪارڪنن کي گار گند کان سواء ڪجهه ناهي سيکاريو، پي ٽي آء جي طرز سياست تي اعتراض آهن. سنڌ مهمان نوازن جي ڌرتي آهي، ڪي پي ڪي جي وڏي وزير کي سنڌ ۾ welcome ڪنداسين، وڏي وزير واري حيثيت ۾ کيس پروٽوڪول ڏنو ويندو. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ سرڪار هر شعبي ۾ تاريخي ڪم ڪيو آهي، صحت جي شعبي ۾ انقلابي ڪم ٿيا آهن، سنڌ جي اسپتالن ۾ ڪو به سڃاڻپ ڪارڊ يا ڊوميسائل ڏسي علاج نه پيو ٿئي، سنڌ ۾ پوري ملڪ جي مريضن جو لکين روپين جو علاج مفت ٿئي پيو. وزيراعليٰ پنجاب مريم نواز چيو آهي ته حڪومت کي ماڻهن وٽ پاڻ هلي وڃڻ گهرجي، منهنجي گورننس جو اهو ئي ماڊل آهي، پنجاب مسئلن تي ري ايڪشن ناهي ڏيندو، مسئلن جي حل لاء اڳواٽ منصوبابندي ڪندو آهي، لاهور ۾ تقريب کي خطاب ڪندي مريم نواز وڌيڪ چيو آهي ته پنجاب جون باهمت عورتون پنهنجي صلاحيتن سان پنجاب جي قسمت تبديل ڪنديون ۽ ميڊيڪل جي شعبي ۾ پنهنجو ڪردار ادا ڪري پنجاب جو ڳاٽ اوچو ڪنديون، آئون پاڻ پنجاب جي عورت وزير اعليٰ آهيان. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ اڄ به ڪاروبار ۾ مثبت رجحان، ٽريڊنگ دوران هنڊريڊ انڊيڪس ۾ 1700 کان وڌيڪ پوائنٽن جو اضافو، هنڊريڊ انڊيڪس 1,86,000 پوائنٽن جي بلند ترين سطح تي پهچي ويو. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته اپوزيشن سان ڳالهين ۽ جمهوريت کي اڳتي وڌائڻ لاء تيار آهيون، D G I S P R اڳ ۾ به چئي چڪو هو ته فوج وٽ اهو مينڊنٽ ناهي ته سياسي پارٽين سان ڳالهيون ڪري، ڳالهيون سياسي پارٽين ۾ ٿيڻ گهرجن ۽ اهو انهن جو ئي مينڊنٽ آهي. راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته هاڻي اهو پي ٽي آء جي هٿ ۾ آهي ته اها ڳالهيون چاهي ٿي يا نه، باني پي ٽي آء چوي پيو ته هو ڳالهيون نه تحريڪ هلائڻ چاهين ٿا. تحريڪ انصاف اڳواڻ سلمان اڪرم راجا چيو آهي ته ڪي پي ڪي حڪومت خلاف ناڪام بيانيو ٺاهڻ جي ڪوشش ڇڏي ڏيڻ گهرجي، ماڻهو ڄاڻن ٿا ته ڪي پي ڪي ۾ دهشتگردي ۽ بدحالي ڇو آهي. ميڊيا سان ڳالهائيندي سلمان اڪرم راجا وڌيڪ چيو آهي ته هفتو اڳ جرڳي ۾ صوبي جي هر علائقي جا ماڻهو شريڪ ٿيا، سڀني جيڪا ڳالهه ڪئي اها سڀني جي سامهون واضح آهي. آء سي سي بنگلاديش جا ٽي ٽوئنٽي ميچ ڀارت کان منتقل ڪرڻ جي درخواست رد ڪري ڇڏي. آء سي سي جو چوڻ آهي ته بنگلاديش کي ميچن لاء ڀارت وڃڻو پوندو، نه وڃڻ جي صورت ۾ پوائنٽون وڃائڻيون پونديون. آمريڪا ۽ وينزويلا وچ ۾ ٻه ارب ڊالر جو تيل جو معاهدو طئي ٿي ويو، 30 کان 50 ملين بيرل تيل آمريڪا کي فراهم ڪيو ويندو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته تيل مارڪيٽ اگهه تي وڪرو ڪيو ويندو، رقم به منهنجي ڪنٽرول ۾ هوندي، رقم آمريڪا ۽ وينزويلا جي عوام لاء هوندي. سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس ظفر احمد راجپوت چيو آهي ته سنڌ ۾ ججن جي کوٽ جلد کوٽ ختم ڪئي ويندي، اڄ آئون چيف جسٽس آهيان، سڀاڻي ڪو ٻيو هوندو، اهو تسلسل آهي، سرحدي علائقن ۾ بدامني جا مسئلا آهن، بدامني هوندي ته سيڙپڪاري نه ايندي. گهوٽڪي بار کي خطاب ڪندي چيف جسٽس سنڌ وڌيڪ چيو آهي ته هي ڊجيٽل دور آهي، نوجوان وڪيلن وٽ اسان کان وڌيڪ موقعا آهن، ڪاميابي حاصل ڪرڻ لاء نوجوان محنت ڪن. ملير ويجهو تيز رفتار ڪار پول سان ٽڪرائجي وئي، هڪ ڄڻو فوت ٻيو زخمي، بحريا ٽائون ويجهو روڊ حادثو، فوتين جا لاش ۽ زخمي اسپتال منتقل، پوليس موجب فوتي نوجوان جي سڃاڻپ نادر ۽ زخمي جي طارق طور ٿي آهي. قبائلي جهيڙا، قبائلي جهيڙا، قبائلي جهيڙا، ڪشمور ضلعي مان قبائلي جهيڙا. تنگواڻي ۾ ايس يو پي طرفان قبيلائي تڪرارن جي خاتمي لاء ريلي ۽ ڌرڻو، ايس يو پي ڪارڪن ۽ شهرين ريلي ڪڍي وين ٽرمينل تي ڌرڻو هنيو. اڳواڻن جو چوڻ آهي ته قبيلائي تڪرارن ۾ سازشي ڌرين جا هٿ آهن، ضلعي ڪشمور ۾ امن بحال ڪرائي قبيلائي تڪرار ختم ڪرائڻ جو مطالبو.